سلام كبرات تختاتلتي يوتيوب شانيل سينما سمرم لومون كم وترو زتفلالي سبورتا حبرتات حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر نعدم حدا كافلوت أتنتنتي كعسوغري بريمير ليج زخونة أندي غراي توتنهام أب تحت مريحنة جوزي مورينو نخال أي تخطط لغزيا نابقى تنفتس عام الشامبيونز ليج إوروبا كتبت حكام التخل أميتم ماوريسيو بوتشيتينو زي حالف سمون كام مزنة مسلطانتا سمين لندنايت كلب تعاليو بمورينو كان ممتكم نسبورس نايكل تشن أثرت تشعتن فتس عام الشامبيونز ليج كتبت أخ إلوايوم مسلطاني تشلسن مانشستر يونايتد نزنبرن أبزح جوان كام منبر مسلطان زا كلب تركيب زولو بورتغالي هوزي مورينو تمالي توتنهام أبلعلي ويست هام يونايتد نزمز قبطو ناي سلسة بخلطة مكور عوت بريمير ليج معواتي وسرحو جمير زولم شعوكا زاقانتا أم مخفت أوارح ناي الزلنيا عامة وردر كلتشن عسر تشعاتن كلتشن عشران انت تسحاقت مورينو بزلو عقمي ناب فتس عام قبال كلبات إوروبا كمرحا امنت كم زلويو تنتاني قراي زئمت أبز قداي زي مجلس كهب مورينو نافت عام الشامبيونز ليج انت لعبت حوام أي متجرمكن نقرأكم الله نس مورينو حدث النجارات يقاتم يوم أوش تشدشت أوارح نزداقم كم بتصحو نغلينا يبل أتقاعي سكوتلاند نبر أندي غراي أبناي بين سبورت تنتانهم توتنهام هوتسبيرز أب مدب شامبيونز ليج صوتا قدم زيزمت سمون أنصار أولمبياكوس تصبيع زلو حيال قدم كابر بعد صوتات بزوها للتو شوعات نتبي أب كار أي درجة تركب فرانك لامبارد مال مشت غانتو تشيلسي بمانشستر سيتي كلتا بحد دحر مسعرم بزلعله منقدي اغري مورادرتا امس عاب كمتركب نيورغان كلوبن بيب غوارديولان اطنقيقلهم ناي زحلف عامد شامبيون بريمير ليج مانشستر سيتي مس مرحيت اتوردر زلا ليفربول نزلوا ناي تشعت نتبي في اللي معقاب كاب دحري تبغيسيا تشيلسي رتيعتم ثلاثه شوطات ناي تصوتا ابي اتحاد ستاديوم قد معرفت مزغابن زفلت كوينم مان سيتي زي كم كال اوان اب صبل التواننت كعسو بالسماء يوان تبليت أمسيام العل قمت أب صوهابو صوتا إذن تقرارب زدرج انقانتاتات تشلسي سعرت يقات ماد أمبر بتصبق تقسكس كمزلادما لامبارد بتري زارب نزلو ناينت بقاق كانت صبق نقوعز علينا ناتقاربنا نمت كمزلنا دما أبزنايت مالي عبي صوتا أرئينا كبل إنجليزاوي لامبارد نمرخب ببزهان عد إنجليز قليتهم أصلت أنا سيتي بيب غوارديولا بوغنو نمقات أمتهم كبر كهبو متسامعهم تشلسي عباي غانتايم زخونا خوينو جن بزح تقاليسنا عود مارخيبنا بمبال زربو زجمرة إسبانيوي تشلسي أبز حلفو 10 عامتات بالسرائتو حيال نترن غانتام كومون أبقليو عامتات حماق وانات زحلفت غانتام خوانا تقيسم جن تشلسي مخوانا أي ترفاني كبل جنا حيال غانتا كمزلا مسكيروم تشلسي أبز وانزي مسمر مكل خلا أعقابي بزيم هلاو تقري أبز غفت مسرح مسكار تتصوتي لامبار مسمرات غانتو أمد لدال لعول أتو كروهيبو كاب سرحلو اتي بقدامنت زربلو كوين اللوم وروي تتصاوتاي أرسنال نبر توني آدامس غانرز سمالي مس أب دحروت سلسة كلبات إزليك تسريع زلم كلب ساوثهامبتون ترخيبا دحر زمزقبطو زحزن ناي معروض صيد كلتا بخلتم وناي إمريك سقوق كمزلو تصاوعيت أقريب اللهم سمين لندنايت كلب أرسنال بزم ساوثهامبتون سماقلو نتبي أب سريدا بريمير ليج نابتاش عيترتا وريدا لم هلو نتبعد ما كابتي عمي أب كمز تمساسالي مدرخ أكيباتو زنبر الدمر نتبي بتشعت تحيت يركب امري ابز غزيزي بتحس بقعد تاغانتا حيال دغفتا سرحو دو كبل يصوعلو ابزلو لمبار اب تحتي اناوسخ زمت زلو لعل تقطيو اتي زلم بمالي ارسنال لعل 500 صوتات ليك زكايده توني ادمز اسبانيوي اسلطاني
ኤምረ ንኻልኣይ ግዜኡ ይሳልዮ ንዘሎ ተስፋ ዘይብሉ ብቕዓት ተኸቲሎም ኣብ ኣርሰናል መጻኢ ከም ዘይብሉን ንቤቲ ስፖርት ምዝራብዩ እቲ ኤምረ ንኽባረር ዝጽውዕ እናዓበየ ዝመጽእ ዘሎ ዝርዝር ኣስማት ተጸንቢርዎ ዘሎም ዝኾነ ኣሰልጣኒ ካብ ስርሑ ክእለ ከም ዘይደሊ ዝገልጽ ኣዳምስ ሕጂ ግን ኣርሰናል ትሕቲ ብቕዓት ኮይና ብምቕራብ ንቕድሚት ትግስግስ ብዘይምህላዋ ኤምረ ክባረር ዝግብኦ ኣሰልጣኒ ምዃኑ ጸውዒሎም ኣብዚ እዋን ኤምረ ክለቡ ካብ ዝሓለፈ 11 ፀወታታት ፕሪምየር ሊግ ኣብ ክልተ ጥራይ ክትዕወት እዩ ርእይዋ ዘሎም ብዝለዓለ ምስራሕ ከም ዘድልዮ ድማ እዩ ድሕሪ ትግጥም ኣብ ዝገበሮ ቃለ መሕትት ዝገለጸ ንሱ እዛ ክለብ ኩሉ ግዜ ትድግፈንላ በዞም ተጻወቲ ካብ ዝንላዕሊ ብዝበለጸ ክንሰርሕ ከም ዝኽእል እየ ዝፈልጥ ንዑ ከተግብር ድማ እፍትን ኣለኹም ኣሸጋሪ እኳ እንተኾነ ኣብ ዝመጽእ መዓልታት ናብኡ ንምምጻእ ከድልየናዮ ክብል ምስ ደገፍቶም ዝረኸብሉ ብሉጽ ውጽኢት ከም ዘድልዮም ተረዲኡ ከም ዘሎ ተዛሪቦም ትማሊ ውድድራት ላሊጋ ስፓኞን ቀጺሎም ሲዮም መራሒት ዘላ ባርሳ ናብ ሌጋንስ ተጓዒዛ ፈታኒ ፀወታ ኣካይዳ ብሸቶታት ሉዊስ ሱዋረዝን ኣርቱሮ ቪዳልን ንሌጋንስ ክልተ ብሓደ ረቲዓታ ሌጋንስ ካብ ስዕረት ዘይተናግፋ እንኮ ሸቶ ካብ ኤል ናስሪያ ረኺባታ ምስ ባርሳ ተመዓራርያ ብጸብለልታ ሸቶ ተበሊጻ ኣብ ካልኣይ ተርታ እትርከብ ማድሪድ ንሪያል ሶሲዳድ ዓዲማ 3-1 ረቲዓ ኣፋንያታ ኣብዚ ሞድሪች ዝደመቐሉ ምሸት ማድሪድ ሸቶታታ ካብ ቤንዜማ ባልቬርደ ከምኡውን ሞድሪች ረኺባተን ብዘይካ ብቕዓታ ክብልን ለጠቕን ክብል ዘሎ ኣትሌቲኮ ማድሪድ ናብ ሜዳ ግራናዳ ከይዳ 1-1 ተፈላለያ ሪያል ቤቲስ ድማ ኣብ ሜዳ ንቫሌንሺያ 2-1 ብዝኾነ ውጽኢት ረቲዓታ ኣብ ናይ ሎሚ ፀወታ ኤስፓኞል ምስ ጌታፈ ብማዕረ ውጽኢት 1-1 ክፈላለያ ከለዋ ኦሳሱና ድማ ብኣትሌቲኮ ቢልባኦ 2-1 ተረቲዓ ብዘይካዚ ግጥማት ሴሪኣ ጣልያን ቀጺሉሉ ኣብ ዘምስየ ምሸት መራሒት ሊግ ጁቬንቱስን ኢንተር ሚላንን ምቁር ዓወት ከመዝግባን ከሎም ናፖሊ ነጥቢ ከሲራ ወፅያ ጁቬንቱስ ናብ ሜዳ ኣትላንታ ተጓዒዛ ገጢማ ኣትላንታ ኣብ መበል 18 ደቂቕ ብዝረኸበታ ፍጹም ቅላዕ ሙሳ ባሮ ከባኽና ይተራእዩ ይኹን እምበር ኣብ መበል 56 ደቂቕ ብመንገዲ ጎሰንሰስ መሪሕነት ክትሕሰር እያ ጁቬ ብመንገዲ ሂጉዌን 2 ሻዕ ከምኡውን ዲያባላ ሓንቲ ብምርካብ ንኣትላንታ 3-1 ረቲዓታ ኢንተር ሚላን ብወገና ናብ ቶሪኖ ተጓዒዛ ፀወታ ኣሰላሲላ ብሸቶታት ሉካኩ ላውታሮ ማርቲነዝ ከምኡውን ዲቭሪጅ ብዝረኸበተን 3 ሸቶታት 3-0 ተረቲዓታ ናፖሊ ናብ ሳንሲሮ ተጓዒዛ ኢንተር ሚላን ገጢማ 1-1 ብምፍልላይ ምስ መራሒት ጁቬ ዘለዋ ፍልሊ ኣግፊሓቶላ ብዘይካዚ ሮማ ኣንጻር ብሬሽያ ገጢማ ብሸቶታት ስሞሊን ማንቺኒ ዜኮ 3-0 ተዓዊታ ሎም ሰንበት ፕሪምየር ሊግ እንግሊዝ ብሓንቲ ፀወታ ቀጺሉ ኣብ ዝወዓለሉ ማን ዩናይትድ ናብ ሓዳስ ተሳታፊት ፕሪምየር ሊግ ሼፊልድ ዩናይትድ ተጓዒዛ ገጢማ ንሕሉፍ ግጥማት ናይ ዘን ክለባት ምስ ንዕዘብ ሼፊልድ ኣብ ዝሓለፈ 5 ፀወታታት 3 ማዕረ 2 ድማ ዓወት ብምዝጋብ ካብ ክትወስዶ ዝግባኣ 15 ነጥቢ 9 ክትወስድ እንከላ ማን ዩናይትድ ብወገና ኣብ 4 ብምዕዋት ሓንሳብ ተሳዒራ ካብ 15 ክትወስዶ ዝግባኣ ነጥቢ 12 ወሲዳ እያ ናብ ፀወታ ምስ ንምለስ ድማ ተጻወቲ ሼፊልድ ብቁልጡፍ ምቅባልዮም ንፀወታ ጀሚሮም ከም ውጽኢት ድማ ብተደጋጋሚ ልዳት ማንቸስተር ዩናይትድ ካብ ምኹኳሕ ንሓላው ልዳት ማንቸስተር ዩናይትድ ዴቪድ ደህያ ናብ ጽዑቕ ስራሕ ክሸምዎ እዮም ተራእዮም ኣብ መበል 19 ደቂቕ ድማ ብጉድለት ፊል ኮንስ ዝተረኽበት ኩዕሶ ጆን ፍሌክ ናብ ሾቶ ብምልዋጥ መሪሕነት ክሕዙዮም ተራእዮም ፀወታ ድማ መሪሕነት ሼፊልድ ሓደ ባዶ ንዕረፍቲ ኣምሪሖም ድሕሪ ዕረፍቱን ሼፊልድ ኣብ መበል 51 ደቂቕ ብመንገዲ ማውሶት ሾቶ ብምርካቦም ንፀወታ 2-0 ክመርሕዮም ተራእዮም ድሒሮም ዝተበራበሩ ተጻወቲ ማንቸስተር ዩናይትድ ኣብ መበል 71 ደቂቕ ብመንገዲ ዊሊያም ናብ ፀወታ ትመልሶም ሾቶ ብምርካቦም ንፀወታ ክቆጻጸርዎ እዮም ተራእዮም 5 ደቂቕ ጸኒሖም ድማ ብመንገዲ ተቐይሩ ዝኣተወ ማሶን ግሪንውድ መማዓራሪ ሾቶ ረኺቦም ድሒሮም ድማ ካብ ራሽፎርድ ሶቶ ብምርካቦም ንፀወታ ክመርሕዎ እዮም ተራእዮም ኢዶም ዘይሃቡ ተጻወቲ ሼፊልድ ድማ ንልዳት ማንቸስተር ዩናይትድ ብተደጋጋሚ ክወሩ ድሕሪ ምጅማሮም ፀወታ ኣብ ኣጋ ምዝዛሙ ብመንገዲ ማክ ጎልድሪክ ተመዓራርዮም ሾቶ እዮም ረኺቦም ምንዱብ ግዜ ብምእካሉ ድማ ፀወታ ብማዕረ 3-3 ተዛዚሞም خبركم تخطاتلتي يوتيوب شانل سينما سمرم نمكتالكم እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊና ለኩም ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ለና
ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኽብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንተዕናን